میں تاں آہداں ڄیٹھے نہ ویندے پئے حالے۔ نہ ڄیٹھے ویندے پئے، نہ درزی وارے کونے تے نہ کم دا کپڑا لبھدا ہے وت۔ توں وت میکوں گھنا ݙیسیں، اوہے نکے سکے کپڑے گھنا ݙیسیں، ہاں، اے تاں پا۔ نہیں، نہیں، او تیݙی ڳالھ ٹھیک ہے، تے او درزی توری میں نبی سائیں۔ کیڑھے؟ جیڑھے آکھا ستݨ ہݨ تے چولا وت ٻئیاں عیداں تے۔ اس کول نہ ایہو کرے۔ متوا مرݨا گھتے۔ ہاں، تے کپڑاں تے چنڳے پیسے لاویں۔ عیداں بعد 3000 کول میں گھٹ جوڑا نہ گھنساں۔ توں 1200، 1300 تے آ وینے۔ 5000 والا گھن، لیکن سویسیں میݙی مرضی دا، دیرے چوں سویسوں، دیرے چوں۔ ہاں۔ اے توں چنڳا کݙݨ کول تھی۔ بس اتوں والے وت ہک ہک شے سی ݙینے۔ اسے کول گھنسوں وت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال لیو جی۔ کیا حال ہے سائیں؟ چنڳے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٻہو سر، ٻہو، ٻہو۔ جی ہاں، جی ہاں۔ کے شے ہووے سائیں؟ نہیں، اساں چاہ بوتل تاں پی کے آئے۔ او اساں کھادی پیتی ودے ہیں۔ ہاں، اساں رڄے ودے ہیں۔ تے ساکوں جوڑے ݙکھا تے ٹنو ٹن جوڑے ݙکھا۔ ٻہوں مزیدار، مزیدار جوڑے ݙکھا، جیڑھی تیݙی دکان تے ہک نمبر سوٹ ہووے، اوہو ݙیویں۔ تے اے نہ ہووے جو وچوں مثال پاڑے چیرے ہوئے۔ ہاں، بس او توں ساکوں رعایت کریں چا جوڑا تے ساکوں ݙیویں تے جو اساں تاں ہݨ پتہ کتھاں سویسوں، کوئی پتہ۔ ہاں۔ کاٹن دے ہووے، لیلم دے، ٹارا ویرا، کیڑھی شے ہووے؟ چنڳا سوٹ جیڑھا پیا۔ چنڳا، چنڳا۔ اعلیٰ قسم دا جیڑھا سوٹ ہے نا، او آݨ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ گھدی آ، گھدی آ۔ اے آ ڳئے، آ ڳئے۔ ہاں۔ اے شے ہے تے اعلیٰ قسم دی شے ہے۔ پائی ودا ہوسیں، اڳلا تیݙے کوں پچھسی۔ چیک کر۔ اے کپڑا ہے کہ کاغذ ہے؟ اے لٹھا ہے، لٹھا، لٹھا۔ اچھا، لٹھا جیڑھا سݨدے ہاسے۔ لٹھے دی چادر۔ ہاں۔ ہیں؟ اے لٹھا ہے لتھانی کمپنی دا۔ لسانی کمپنی؟ لتھانی۔ لتھانی۔ ہاں۔ اچھا، اے وت ہݨ کیڑھا جوڑا توں سویسیں، کیڑھا چٹا توں سوینے؟ اچھا، توں سواویں وت، اے میݙا ہے۔ ہاں، اے میں سویساں توں۔ اے اللہ دے، ہاں؟ اے میں سویساں۔ ٹھیک ہے، اے وا میݙا تھی ڳیا بادامی رنگ۔ ٹھیک ہے۔ انہاں کوں پیکنگ کر تے پیسے ݙس۔ پیسے 4000 روپے دا ہک جوڑا۔ 4000 دا؟ ہک، ہک۔ تے آہ جو کیتی ہݨے تاں تیں آکھیا چنڳے جوڑے سوا ݙے۔ تیݙا منہ جو ایویں نما تھی ڳیا، میں تاں آکھیا کݙا ایہو تھی ڳئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا، بات اسے لے مت آئیے گا، پیکنگ کر۔ پہلی عید میݙی چنڳے کپڑاں نال گزرسی۔ ہاں، اڄ اڳے عید تساں گھندے پئے۔ عید دے کپڑے۔ عید دے۔ عید توں تاں اڄاں 2 مہینے رہنے۔ توݨی چار ہی راہوے نا، سیوݨ دا مسئلہ ہوندا، جیویں اڳوں سی کوئی نہیں ݙیندا ساکوں۔ ہاں، اے ڳالھ۔ اساں سوانے فرمائشی۔ اچھا، اچھا۔ اڳے ہک تے اساں چڑھے، پتہ نہیں او درزی تاں نہ آئی۔ سواویں کا چنڳے درزی کول۔ اے پیسے۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ ڳݨ ڳن، نقلی متاں تکیں، پچھوں ہکلاں ݙیویں جو بھائی پیسے ننے ݙتے۔ نہیں، نہیں، اصلی، ہاں، اصلی۔ دکاندار تاں ساکوں تاڑی ودونے بھائی، ݙو نمبر منہ ساݙا نہیں لڳدا نا پیسہ والا۔ پیسے والا کے کڑکڑن ساݙے۔ کڑکڑن، کڑکڑن۔ ہک تاں اتھاں توں پوڑیاں ڈھڳ لوا۔ جل بھرا وت ہݨ درزی سدھا دیرے اسمل خان۔ دیرے ویسوں، دیرے۔ مکھݨ گو دیرے اسمل خان، چروک تاں نہ کیتی ودے۔ نہیں چروک، کیڑھا چروک؟ ہݨ حالے تاں 10 تھیندے پئن، اساں گھنٹے کھن اچ پہنچ ویسوں۔ او تاں دکان ہی ڳولݨی پوسی نا دیرے۔ یار کے لکھاں درزی ٻیٹھے نا، اللہ جیندا نصیب ہوسی اسے کوں دیرے ݙیندے کپڑے۔ تے وت اس کول کوئی نہ پتہ گھنݨا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آؤ جی، حال لیو جی۔ ہاں، سݨاؤ۔ چنڳے ہو، ٹھیک ٹھاک؟ کیویں حال احوال؟ شکر ہے جی۔ شکر۔ اڄ تاں لمبی تیاری چ لڳدا ہے۔ ہاں، اڄ کترا تیاری کیتی کھڑے اساں۔ کتھاں؟ خیر ہووے شالا۔ اساں ڈیرے ویندے پئے۔ کیوں، خیر ہے؟ اے جوڑے گھدے سے، جوڑے۔ لڳدا ہے کماند ݙے چھوڑے نے۔ کماند تاں ویچی کھڑے لالا، ہݨ تاں پیسے۔ زندگی چ پہلی دفعہ، زندگی چ پہلی دفعہ بھرا میݙے تے خرچہ کیتا، الحمدللہ۔ واہ، واہ، کپڑے تاں ماشاءاللہ میں ٻہوں ڈھیر چنڳے لڳدے۔ اڳے توں تے میں نہ کریندا۔ اوریجنل کاٹن نے چنڳی۔ ہاں، ݙیکھ، ݙیکھ، ایویں متاں آکھیں جو ساقی چے۔ بالکل، بالکل۔ کمپنی ݙیکھ۔ بالکل، ماشاءاللہ، ٻہوں ڈھیر چنڳے۔ اے پیوں لالا دیرے سیواوݨ۔ ہاں۔ ڈیرے؟ جی، ڈیرے۔ ڈیرے پر تے؟ ہاں، اتھوں والے تاں ہک چاہے سی ݙینے نی۔ اللہ حق سمجھاونے کہ اتھاں پٹرول ڳیا کھڑا ہے، پٹرول جو ڳیا کھڑا ہے، اساں کوئی تے ٻاوݨا ہے، اساں پٹرول پیوݨا ہے۔ نہیں۔ پٹرول پیوݨا جو ننے، تے ایݙا خرچہ کر کے ویسو تے۔ اچھا۔ تے ہاں، سیویسو۔ اچھا، پہلے میرے کپڑے ݙیکھو نا۔ کپڑے تے زبردست ہے، ݙیکھݨے ٻاہیاں۔ ہاں، اے تاں اتوں والے سنگڑ وینیاں نے، اے ٹھیک نہیں سلائی۔ کفن شفن ہر شے ݙیکھ گھنو۔ اے تائیں دیرے چوں سوائے۔ دیرے دی سلائی ہوسی۔ ہاں۔ ہاں۔ اے اتھاں علاقے چوں سوائے۔ علاقے چ ایݙا چنڳا درزی کون ہے؟ وا ساکوں ݙس۔ علاقے چ کاڑ گھر فیاض ٹیلر ہے، ایم پی۔ ایم پی فیاض درزی ہے۔ اچھا۔ تساں دیرے ایݙا خرچہ کرایہ بھر کے ویسو۔ ہاں۔ پوری ݙیہاڑ تہاݙی ضائع تھیسی۔ ایہو اپݨا کاڑ گھر نا، سدلیاں دے پروں جیڑھا۔ 3 کلومیٹر۔ ہاں، نزدیک ہے۔ تاں ساکوں پتہ ہی کونا ہئی، نئیں تاں اے تاں شکر ہے بھائی، مل ڳئے ساکوں۔ اساں ایݙے پرے کپڑے سیندا ہے، تساں دیرے پوری ݙیہاڑ لاسو۔ لیکن او تکمے ساکوں چمکیلے لا ݙیسی۔ ہاں، ہاں۔ میرے بٹن ݙٹھے نے، کیڑے چنڳے لڳے۔ زبردست بٹن۔ بٹن ہی چنڳے نے بھائی۔ ہاں۔ تے ماشاءاللہ ٻہوں ہک چنڳا درزی ہے فیاض ایم پی، ٻہوں اعلیٰ اخلاق والا چھوہر۔ توں لُڳے سیوینے کہ ساݙے علاقے دے کوئی ٻئے بندے سیوینے؟ نہیں جناب، ہاں، کمیشن شمیشن تے ہدایت میاݨا پولیس والا۔ ݙٹھے، ساکوں ݙسے ہی نہیں، ݙسیا اچانک جو بھائی جوڑے جو سیندے ہو۔ تہاݙے اپݨے محلے دے دانش آݨا ودن، اسامے آݨا ودن، ماشاءاللہ انہاں دے کپڑے چیک کر گھنے۔ اچھا، میں آہداں ایݙی چنڳی سلائی ہے، دیرے چ ویندے ہوسن سواوݨ۔ ہاں، شکر ہے۔ اچھا، انہاں کوں ݙیکھ کے تاں دیرے ایہو کریندے ہاسے۔ اچھا۔ جلو بھائی، تھائیں کاڑ گھر ݙیسوں۔ توں ایویں کریں نا، او اساں ہݨ وینے ایویں ایہو راہ ونڄوں نا۔ جی، جی، آئیو۔ توں ادھر گھنٹی کریں، کوئی ادھر کوئی شاگرد اڳوں آ کھڑیا جو اساں کپڑا۔ تساں کاڑ گھر جیویں، کاڑ گھر تاں سیاݨدے ہو۔ سیاݨنے ہیں۔ کاڑ گھر پہنچ کے امام بارگاہ سیاݨدے وے۔ ہاں، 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 ہاں۔ اس دے نال ونڄ کے میݙا نمبر تاں ہوسی تہاݙے کول۔ بالکل ہے۔ اتھاں میں کال کراں چا، اڳوں انہاں دا بندہ آیا کھڑا ہوسی، تہاکوں دکان تے گھن ویسی۔ ٹھیک ہے۔ ہک چنڳا بندہ نے، اسے کول۔ اساں اتھاں ہی کاڑ گھر وینے۔ ہک دفعہ کپڑے سوا گھنے، اودے بعد جیڑھا گلہ ہوسی، تہاکوں کپڑاں دے پیسے سارے میں ݙیساں۔ بس تھوڑی ادی اوکوں توں گھنٹی کر نا، میں اوکوں کال منیرا تے عزیز آندے پئے نی تے جوڑا ایویں سیویں۔ ایویں سیسی اللہ دے حکم۔ ݙو بوجھاں دی ݙاں آندی سے رکھݨ، ݙو بوجھے رکھ گھندے۔ تساں آکھسو ایویں سیسی۔ اساں تاں ݙو بوجھے رکھے۔ تاں میرے سلام ضرور ݙیوائے۔ وعلیکم السلام۔ چنڳے نہ رہ ڳئے۔ دیرے کون ونڄے؟ دیرے ہݨ میں آہداں اساں شام ویلے تاں دیرے اپڑوں، پتہ ہے ساکوں کوئی چاوے نہ۔ سدھی ڳل ہے، اساں لڳدے ہیں پنݨ والا وانگوں۔ ہاں۔